مدثر هم پف کنیر خبر نی، تو پیشتر گفتم. تا کجایی؟ بیا اینجی یک دفعه، ما اوش نمی‌تنم. و رفیقای گل، دیگه اینی رقم که اوش مونین، اینی است وسایلا رو که امروز ما رفتیم، سر صبح بال شدیم، رفتیم همه چیزا رو آوردیم. گمزارسیانه مگه که کالای از کیه؟ مگه کالای بری خانه شعبان. ای ویدیو رو دیگه زیاد توخ کنین، جای نادر شما لایک بدین، خیلی زحمت می‌کشی در اون سیل کو. بچه زور می‌زنه، از رویش بیخی معلوم میده. السلام علیکم دوستای گل، امیدوارم که جور و صحتمند باشین. یک دفعه دیگه هم در برنامه LMM Bros خوش آمدین. LMM Bros یعنی لیاقت، مبشر، مدثر. خب، پیش از برنامه که ما شما را بگم که امروز برنامه از باره چی هسته، مدثر یک سلام بده، باز ما شما را برنامه را آسته آسته میگم که امروز ویدیو ما از خاطر چیز جور مونی. السلام علیکم دوستان عزیز، خوب هستین؟ جور هستین؟ بخیر هستین؟ امیدوار هستم که هر جای باشین خوش و خوشحال باشین. و پیش از این ویدیو که شروع شنه، مبشر می‌خوایه گو گپ شما رو بگه. برو مبشر، بگو. گپ نمیگم، همون ویدیو رو همون ویدیو رو بگی دیگه. آره، خب رفیقای گل، دیگه امروز ویدیو خیلی مصروفیت زیاد است. همیالم که مو آمادیم، از این بیرون آمادیم، خریداری کردیم. دیگه همی را شما را نشان میدیم که چی چی خریداری کردیم، اتاق چی رقم مطلب decorate مونی از خاطر مکتب که مکتب هم شروع شد. همو رقم که ما شما را نشان دادی که ما رفتم register کردم، اولا روز مکتب مایه. هر کس که توخ نکرده او ویدیو را، اینی جا استه thumbnail شی، بوره لینک هم هسته در description دادم، بوره او ویدیو را توخ کنه. خب رفیقای گل، دیگه هر کس که جدید است داخل channel از ما، داخل channel LMM Bros، از شما همی امید مونم اجای نادر شونه، شک نکن خیلی خوش دارم شما، تمام شما را همگی شم خوش دارم. برین channel را فقط یک subscribe کنین، اگر ویدیو را لایک نکردین یک لایک بزنین. اجای نادر شما، love you all. دیگه cameraman تو کارت خلاص شد، تو برو کار کنو دیگه، تمام چیزا رو داخل بری از ما بیلو. مدثر هم چندان ویدیو نمی‌تونه، بل ما خودم ویدیو کنم. خب دیگه رفیقای گل، امو رقم برای شم گفتم که cameraman کارشی تمام شد که بره کار کنه. خیلی مصروفیت زیاد است. شنبه، یک شنبه در امریکا خیلی مصروفیت زیاد است دیگه، آدم دم کار خانه کم بیرسه. خب چی گفتنی بودی مدثر؟ خب دوستان عزیز، ما گفتنی بودم که امی شما که هستین، چندان رفیقای از ما هسته که داخل اینستاگرام، داخل فیسبوک page ما پیام داده رایدم، خیلی کامنت ها هم گفته. شما دوستا دبل د خانه کبرا اینا هستین. بعضیاش گفته که شما اگر این طرف خانه نو شما آماده یک دیگر رقم معلوم میده، چرا home tour نمیدین؟ دوستان عزیز، خیلی مصروفیت زیاد است، ببخشین. مکتبای از ما شروع است، لیاقت هم مصروف است، هیچ کس نی edit کنه ورسه. باز مو که مکتب هم موری، ما منده میشه، خیلی منده میشه. باز از خاطر امزو home tour تبال نشده، لیکن منتظر از این home tour باشین. خانه ما بسیار لوکس است، شما را انشالله بخیر نشان میدی. باز منتظر از این home tour باشین، باز زودی مایه انشالله. آره دوستای گل، امو رقم که مدثر برای شم گفته که اینی رقم قصه است. دیگه بریم برای اتاق، بریم که ما شما نشان بدیم که چی چیز آوردیم، می‌خوای چیز کار کنی اوره. بریم دیگه داخل اتاق. خب رفیقای گل، او وای، چی بینگ بینگ کرد، ما خیال زنبور بود. خب رفیقای گل، دیگه اینی رقم که اوش مونین، اینی است وسایلا رو که امروز ما رفتیم، سر صبح بال شدیم، رفتیم همه چیزا رو آوردیم. دیگه این خود این اتاق از خودون از ما است، از ما و مدثر است. ایر توخ نشان ندید. باز بعد دمینه home tour نشان میدی. آره، زیاد چیزاش نشان نمیدی شما را که suspense باشه که خانه از ما چه رقم است. خب دیگه رفیقای گل، اینو whiteboard است، اونیش table است، study table که اینجا ما بیشم بخوانم. دیگه کد از ما باشین، میر ما fix منی، شما توخ کن که آخر شی نتیجهش چی رقم معلوم میده. یعنی کم از دور شما نشان دم. خب یعنی اینی رقم است. خب اینالی یک چند منت بعد توخ چی رقم مایه. یک، دو، سه، let's go. خب رفیقای گل، امو رقم که اوش کردین، پس پیش ما اوش منین که چیزا را fix کردم، study table را fix کردم، یک whiteboard گرفتم برای خو که هر چیز note داشتم او را باید برش نمشته کنم. دیگه این اینجا study hall ما. دیگه رفیقای گل، اینال یک چند دقیقه بعد دیگه خانه یک رفیقا راییم که اینجا ما خیلی یک اسپیشل باربر جور شدم داخل امریکا اوماها، نبراسکا. خو دیگه بریم، یک چند رفیقا هستم، اونا رو موی شی کم کم کنم. زیاد قص بلد نیستم، تقریبا 70%، 70% قص یاد دارم دیگه. فقط امو فید مید زده میتم، low fade, high fade, something like that. So بریم اونجی کد شمو روی در روی میشیم. اوه، از او پیش یک چند دانه بره چیزا، بره یخیا که اینجی یخیا آمدنی استه، موسم یخ شده ره، خو امتر کم fall season استه دمزی روزا. دیگه رفتیم کم خریداری کردیم، اونا رو هم یک کم نشان بدم شما را. باز گوش میگین چرا نشان ندین که تو گفتی که سر مو رفتی خریداری کردی، فقط امینا بود خریداری شم. اینمی رقم موگین، 100% ما خبرم داخل کامنت اینمی رقم موگین. ما شما را می‌شناسیم، خوب صحیح می‌شناسیم، ما جای نادیر شم نه. خب ما اینال شما را نشان میدم که چی چی گرفتم. آپر گرفتم، یک چند دانه کوت گرفتم برای یخیا، باز یک چند دانه تراوزر گرفتم. دیگه بریم تا شما نشان بدم که اونا چی رقم است، چی رنگی است. خب رفیقای گل، this is time for showing our clothes to you guys. خب رفیقای گل، دیگه این چند دانه تراوزر است که گرفتیم، یک چند دانه سیره. آره که زمستان داره آماده یا. دیگه نیمی دیش از ما، اوش از مدثره. خانه شاباد. آره، خانه شاباد. رمضان آرسیانه میگه کی کالای از کیه؟ میگه کالای بری، خانه شاباد. یعنی این مسته کالای مبشر، خانه شاباد. دیگه اینی در رفیقای گل، اینی شم از ما استه، این شم از مدثر استه. تو خو بگین داخل کامنت از کی زیاد چویس خوب استه، کدام کی، کدام از مو زیاد خوب خوب کلرها چوز منی. خو اینیش از ما. سرخ، سرخ همیشه روشن، همیشه سرخ بگیرین دوستا. او بچه، هم سرخ گرفتم. نه، اوش از ما بود، اوش از ما بود. آره، از تو بود. امی کلان د جان از تو مایه. دیگه اینی رم که گرفتیم برای یخیا کم خوبه، دبل استه، یخ نمیزنه آدم را. دوستا، اینجی که هستم. یک گپ دیگه رفیقای گل، مدثر برف ره دوش نکرده. دوستا، ما در زندگی برف دوش نکردم. ما همین در فکر مونم که د یخیا شدم، آفتاب د بالا مسته یا نی، امو گم مشه گو جای دیگه مره. دیگه رفیقای گل، این جورابا هسته، جورابای گرم گرم که پای ما یخ نزنه، ناخونای ما برف جور نشنه. دیگه اصل چیشی هسته؟ دو دانه جکیتی برف والا. برف والا. دیگه ایش هم از ما هسته، ایش هم هسته از مدثر. دیگه این هم شد تمام. A few moments later. خب رفیقای گل، رفیق خو که زنگ بزنم بایه از پشت از ما و برم یک مویش کم کنم. دیگه صبر کو که صبر زنگ را بال منه نمونه. گفتد که مرا ساعتی 1:30، 1:30 آماده باش. صبر که بی‌بخت زنگ بال منه نمونه. خب رفیقای گل، من رقم که گوش کردین، ما دشی زنگ زدم، زنگ بال نمونه، شاید اگو جای مصروف باشه. وقتی خوش که زنگ زدک، بس موریم پیشی، بس کد شمو اینمی رقم آستی آستی ویدیو را پیش مبریم. شما بیننده باشین تا آخر ویدیو را که امروز ویدیو خیلی مصروفیت از ما خودم شخصی من خیلی زیاد است. دیگه باشین تا آخر که مصروفیت از ما چی باشه. دیگه یک شعر نوشته کدم اینجی برای وایت بورد که در زبان اردو استه. هر کدام شما اگر فهمیدین داخل کامنت بگین، هر کدام شما که نفهمیدین خیر، فرق نمونه، جای نادیر شم شنه. خب بریم بخوانیم چی گفته برای از این شعر. خب، تو ایک شعر ہے، خدا کرے کہ حسینوں کے باپ مر جائے، خدا کرے کہ حسینوں کے باپ مر جائے، موت کا بہانہ ہو اور ہم ان کے گھر جائے۔ 1 hour later. خب دوستای گل، امو رقم که گوش کردین، ما ده یک رفیق خو ایقه زنگ زدم، زنگ زدم، زنگ زدم که او بچه هم زنگ را بال کو، بیا که ما موی تو را کم کنم، هم سلمانی خو هم تور نشان بیدم ما چی رقم سلمان هستم. خو سلمان یا سلمانی هستم. دیگه امی رفیقای خم، رفیقای LMM Bros، فامیلی LMM Bros بگم، فن LMM Bros بگم، هر چیز که بگم کمه بریشم که امروز ما شمور مورفتم یک سلمانی خو نشان میدم، ولی نشدک، زنگ را بال نکدک. دیگه خیره که سلمانی از ما را وش نکدین، سلمانی لیاقت جان را وش کن که او موی از ما را کم مونه. دیگه پیش از او که موی از ما را کم کنه، ما شما یک چیز دیگه گفتنی هستم که در امریکا درو یخ شده ریه، بلگا ریخته ریه. دیگه ایقذ مقبول معلوم ده، ایقذ مقبول معلوم ده، بلگا همگی شی زرد شده، نارنجی شده، امو رقم شاید هم پس پشتم وش بیتنین. دیگه اینی یک درخت دیگه پس پشت خانه از ما استه، ایر شما رو نشان بدم. زمین نشان میدم که چی حال شده. خب دیگه اینی هم هسته پس پشتی خانه مو یک درخت. خو دیگه ای را موگه بک‌یارد که موگه. دیگه توخ زمین، توخ چی حال شده. ای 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 ای، ای رم پاککاری نکده. اونوش توخ چقدر خوب شی معلوم میده، همه چمن سوز، بس بریش بلک رخته. دیگه بیننده باشین رفیقای گل که خیر ای ولاگ یا ای ویدیو مطلب بیرون نرفتیم، شما را نبردیم، نشان ندادیم، اینفورمیشن ندادیم، ولی ای خانگی ولاگ بگیرین ای را. دیگه باشین که سلمانی لیاقت را موش کنین. دیگه مو مدثر هم یک چپکاری مونی، منی خمبازی مونی، هم چپکاری مونی، هم بک‌یارد خو را پاک مونی. باشین تا آخر برنامه که از ما بیننده باشین. هر کس که نو استه، جدید استه داخل علم امروز، یک لایک کنین امیالی. رفیقای گل، مدثر تا خو مر گاد یادم نمیده برای تمنیل عکس بگیری. دیگه تمام پس پشت موش منین. خو تمام گرفتم، جمع کردم، جارو کردم، بیلچه زدم، داخل آشغالی انداختم. یا لور میخوای دوباره بیندازی برای عکس. ایمیم از یوتیوبر شده. دیست نمزی هسته، آدم گاه خبر نمونه خو عکس بگیره برای تمنیل. یا دیگه یا زحمت از ما هم تا ضایع رفت. یا همه شینجی میندازیم. دیگه ای ویدیو رو دیگه زیاد توخ کنه، جای نادر شما لایک بدین، خیلی زحمت می‌کشی در اون سیل کو. بچه زور می‌زنه، از رویش بیخی معلوم میده. خو رفیقای گل، امو رقم که وش کدین دیگه پاککاری تمام شد، تمام بلک را جمع کدی، یک کمک کمک اون جاگا منده دیگه، وش خیره، وش دیگه آجای ببخشه. خو امو رقم که موگم آجای نادر شونه، آجای امو رو ببخشه. دیگه رفیقای گل، امی جای ویدیو رو که گرفتم، امی پارت ویدیو که گرفتم، امی ر خاص برای رفیقای اندونیشی هم استه که اونا بیچارگو اونجا استه. دعای از ما رفیقای می استه که همیشه دعا مونی به خدا، آبی ما، پدر ما همیشه دعا مونه برای شما که هر کس که اونجا استه بخیر باین، کاراشی در خیرتی شونه بایه. چند فامیلیا زنگ می‌زنه برای از ما که میگه این کارای از ما شده، اینی رقم و نو رقم، از ما اینفورمیشن می‌گیره، اطلاعات می‌گیره که چی رقم کنی، در کجا بای ما ویدیوهای شما رو توخ منی که اینی رقم و نو رقم، جای شما خوب استه، نی استه. باز فرق مونه دیگه، امریکا هر جایش فرق مونه، قوانینش فرق مونه دیگه. رفیقای گل، هر جای امریکا فرق مونه. مو که در اندونیشیا بودی، به خدا گبی دل خو بگم شما را، وقتی کارای از ما شده، چند نفرا بوده قبل چیمش بال نمشد، حسودیش میماد چی بالا، مو گفت نه امریکا خوب نیه، ای رقم او رقمه. مو یک رقم دل مو سرد کدد. خو دیگه ما برای شما این میقصد که موگم باین امریکا، کارشم شده، باین امریکا خیلی خوب زندگی است دیگه. کم برای تا خانه دیگه اینمی ساعت تیری شما میشه. خو این کارا شما در شنبه، یک شنبه کارای خانه خوب پورا مونین دیگه. انشالله که هر جای که هستین، در ترکیه هستین، در اندونزیا هستین، در سریلانکا هستین، در هر جای که مهاجر هستین، دعای از ما اینمی است برای شما که بزودی کارای شم شونه، سر منزل خو برسنین دیگه. دیگه زیاد گپ نموگم، ویدیو را کوتاه مونم دیگه. منتظر لیاقت جان باشین که توخ کنین موی از ما را چی رقم کم مونه، آجای نادر شم شونه. سبسکرایب کنین، از یاد شم نره. 2 hours later. خو رفیقای گل، دیگه اینالی شده وقتی موی کم کدو که لیاقت مایه موی ما کم مونه. دیگه شما بیننده باشین توخ کنین که لیاقت چی رقم موی مباشر کم مونه. Finally done. ویدیو هم که آخر شده دیگه. هم خوب توخ که پس سر مره، ای سر مره دیگه. چطور لیاقت موی کم کده، ای را 100% بگین داخل کامنت دیگه. رفیقای گل، امو رقم که وش کدین که آخر اولی ولاگ ما می‌خواستم چی کار کنم، یعنی آخر ما چی کار شد دیگه. گو دفعه ولاگ اینمی رقم موشه، بخشش باشه دیگه. امیدوارم که می ولاگ خوش شما آمده باشه. اگر خوش شما آمده، یک سبسکرایب و لایک کنین دیگه، آجای نادر شونه. تا ویدیوی بعدا، وقت شما بخیر، روز شما خوش، خدا حافظ. Love you all.